सदाकत साहब को मैं आवाज देता हूं, दरखास्त करता हूं कि वो आए और कुरान पाक की तिलावत से इस मुबारक महफिल का आगाज फरमाएं। وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله